حضرت مخدوم جہانیاں جہاں گشت رحمت اللہ علیہ اچ شریف والے، انہیں دے بارے ہے جو آپ سفر وچ ہوون، فرمائنے پوہ دا مہینہ ہووے، کݨ مݨ مینہ برسات ہووے، جیندا در کھڑکاون، آکھن سئیں کون ہے وے؟ فرمائنے سید ہاں، نبی دا ٻچہ میں وی ہاں، میݙے رلے گݙا وی ہے۔ ہر کئی تاں میکوں ٹکیندے، لیکن گݙا دی جا نہیں ݙیندے۔ انہاں آکھیا سوہݨا، تہاکوں تاں ٹکا سڳدوں، گݙا کوں نسے ٹکیندے۔ فرمائنے سواری ٻاہر کھڑے تے سید اندر لک ٻہے، چھکدی کائنی، خود وی ٻاہر گزریسوں، تہاݙے اندر نہ نبھیسوں، نہ نبھیسوں۔ فرمائنے ویندے ویندے رستے کنوں جو گزرین تے کمبھار کھڑا ہا روندا۔ آپ فرمائنے وے میاں کیوں روندا کھڑیں؟ سئیں کہیں کوں ݙکھ ہوندے تاں روندے، تہاکوں کیا ہے، تہاں اپݨا کم کرو۔ لیکن مسلمانو، اونکوں کیا غم ہا؟ فرمائنے گھر والی کوں ٻال پیا ڄمدا ہس، پاسے رڳڑے پئے ہنس تے ٻال نہ ڄݨ سڳدی ہئی۔ فرمائنے ہیں پریشانی اچ روندا کھڑے۔ آپ فرمائنے وے کیہی پریشانی ہئی؟ سئیں میکوں جو پریشانی ہے توں ݙس، توں کیوں ایجھے ویلے ودیں؟ فرمائنے سید ہاں، میکوں تاں ہر کوئی ٹکیندے، گݙا دی جا نہیں ݙیندے۔ اے ٻاہر کھڑے، سید اندر نہیں ویندے۔ سوچݨ کھڑ ڳئے تے گھر والی کنے ڳئے۔ آہدے بختیں والی، جے اڄ تیکوں درد زہ والی بلا نہ ہووے ہا، میں کنوں روگرداں ذات اولیاء نہ ہووے ہا۔ بختیں والی، ہک سید زادہ ایجھے ویلے سفر کریندا ویندے۔ آہدی بختیں والا، پتھر صبر دا دل تے رکھیساں، دھاڑ کائنا کریساں، لیکن ایجھے ویلے نبی دے ٻچے کوں میں ونڄݨ نہ ݙیساں، نہ ݙیساں۔ مسلمانو، اے درد ہے جیڑھا شرمیلا درد، پتر نہیں سݨ سڳدا، نہیں سݨ سڳدا۔ یارو، بھرا نہیں سݨ سڳدا، ابا نہیں سݨ سڳدا، مہمان نہیں سݨ سڳدا۔ او اڄ سوہݨا دھاڑ کائنا کریساں، نبی دے ٻچے کوں بارش اچ ونڄݨ نہ ݙیساں۔ آؤ سوہݨا، مہربانی کرو، تہاݙی جا وی ہے، گݙا دی جا وی ہے۔ تیکوں میکوں تاں جلدی نندر آ ویندی ہے، خدا دی قسم اللہ والے سمدے کائنی۔ فرمائنے آپ گݙا ٻدھ کھڑیندن، مصلیٰ وچھا تے نفلی شروع چا کریندن۔ ادھ رات تھئی ہے، عورت دی دھاڑ جو آئی ہے، رب دے ولی سلام چا ولائیے۔ فرمائنے وے ڄٹا، اے کیہی دھاڑ دی آواز آئی؟ سوہݨا، ہیں واسطے تاں تہاکوں اندر نہ آوݨ ݙیندا ہم۔ سئیں میݙی گھر والی کوں ٻچہ ڄمݨ آلا ہے، پاسے رڳڑے پن تے ٻال نہیں ڄمدا۔ فرمائنے وے پہلے کیوں نہیں ݙسیا؟ سئیں ہݨ تاں ݙسیندا کھڑاں۔ فرمائنے کوئی فکر کائنی، قلم تے کاغذ چا آ، تعویذ لکھ ݙیویں تے ہݨے پتر ڄو۔ او رووݨ کھڑ ڳیا، او آکھے سوہݨا میں تاں اݨ پڑھ ہاں، نہ میں کاغذ کوں ڄاݨاں، نہ قلم کوں سنڄاݨاں، میں تاں کمبھار ہاں، مٹی کٹݨ والا۔ فرمائنے کوئی فکر کائنی، ونڄ وے کولا وی چئی آ، ٹھیکری وی چئی آ۔ جݙاں کولا تے ٹھیکری پیش کیتی ڳئی ہے، آپ لکھے نے، مرا جا شد، خرم را نیز جان شد، زن دہقان زاید یا نزاید۔ آہدے میݙا ربا، سئیاں میں وی لکیا ٻیٹھاں، میݙی سواری وی لکی کھڑی، باقی اے ڄٹ دی ذال ویاوی یا نہ ویاوی۔ اگر کجروح انجم آسماں تیرا ہے یا میرا، مجھے فکر جہاں کیوں ہو، جہاں تیرا ہے یا میرا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے رنگے ہوئے۔ لکھے نے ولی دا محبت دا جھیڑا لاوݨ ہا تے ہوں۔